واپسی دی ویڈیو بݨا۔ انٹرویو گھنساں تیݙے کول۔ اے ہے حکیمی دی دکان، حکیمی فوت نہیں تھی ڳئی۔ ایندے انہاں رزلٹ ٻہوں زیادہ ہے یار۔ یار، اے ساری پروڈکٹ تہاکوں پسند آئی ہے، کونی آئی؟ میݙے نال ہن میݙے دوست شعیب گاندھی صاحب، اے ڈبل ایم اے کیتی ودے اور اے ڈبل ایم اے کر کے تے پروڈکٹ کیتی۔ عمران خان او حال کیتا ہے، ڈبل ایم اے ہووے یا سنگل ایم اے ہووے، انہاں آکھیا کپڑا گھاہ ہے۔ تاں اساں جناب اعلیٰ بعد وی اللہ دا شکر ادا کریندے ہیں۔ کہ اپݨا کاروبار کریندے ودے ہیں تے خوش و خرم زندگی گزریندے ودے ہیں۔ ہاں، تہاݙی تریمتی تے بڑا ہی نہیں۔ اڳوں آ ڳیا مٹھو پنڈو روڈ، مٹھو پنڈو روڈ تے اساں چڑھسوں اور نال ہی ساݙا گھاہ ہے، جیکوں اردو چ گھاس آہدے۔ متاں ایݙو کوئی موبائل تے ہتھ مارے۔ واہ، اچھا، بہترین تیری ویڈیو بݨدی پئی ہے نال نال۔ پنے ݙیکھو تو۔ اے بھئی، اگر کہیں پنے شنے گھنݨے ہوون کݨک واسطے، تاں اتھاں پناں دے ڈھیر لڳے پئن، 280 روپے دے 12 پن۔ چاہ پلاواں؟ اے چھوٹا جیہا اݙا ہے نوتک دا۔ اے ہٹاڑ کچے دے نال، اے یعنی کہ کچے والاں واسطے انہاں اݙا بݨایا ہویا ہے، تاکہ ایݙو جٹ شٹ آون، پنے شنے گھن ونڄن، ویلڈنگ، تھریشر، سائیکل پنچر شنچر ہووے، موٹر سائیکل، لوہار، صادق حسین لوہار، طالب حسین۔ ہاں۔ تے اے پنے شنے، اے آڑت کھلی پئی ہے۔ اے تھریشراں دی جو کم شروع تھیا کھڑا ہے، تھریشراں دی مرمت وغیرہ۔ اور اے ہے پٹرول پمپ، شبیر سکھیرا صاحب، اے انہاں دا پمپ ہے۔ مت ہتھ مارے موبائل تے۔ اے شبیر سکھیرے دا پمپ ہے جناب۔ اتھوں ساکوں یعنی کہ نا نہایت اچھی قیمت تے ساکوں ڈیزل، پٹرول اور کوڑا تیل تے اتھاں کونی ہوندا۔ ہاں؟ ہاں، اتھاں کوڑا تیل کونی ہوندا ایں پمپ۔ اے ساکوں مل رہا۔ اچھا۔ کݙوں جلسوں؟ فضل عباس، اسد عباس، ٹھیک ہو؟ اچھا، ہݨ ڳالھ کریندے فصل دے بارے۔ فصل جیڑھی ہے ساݙے کولوں گندم دی فصل بالکل تیار ہے تے کٹائی دا آغاز باقاعدگی نال کٹائی دا آغاز تھی ڳئی ہے۔ لوگ فصل کٹیندے رہندے۔ رات ساݙے کول کل بارش آئی، فرسٹ ٹائم 10 وڄے بارش آئی اور سیکنڈ ٹائم 3 توں 7 تک ساݙے کول بارش آئی۔ تے اے لوگاں مونگی دی وی کاشت کر رکھی، مونگی وی وہا رکھی، مونگی ماشاءاللہ ڄمی پئی ہے۔ اور باقاعدہ طور تے کݨک کوں ہتھ لڳ ڳئی ہے۔ میݙی کݨک تھلے ساوی کھڑوتی ہے، حالے میکوں ترے چار ݙینہہ لڳسن، جیلے سکسی تاں وت میں ہتھ لیساں۔ اور انہاں دے شعیب ہن دی کݨک وی تقریباً تیار ہے۔ میݙی کݨک کوں تاں ہتھ لڳ ڳئی ہے۔ ایندی کݨک کوں ہتھ لڳ ڳئی ہے۔ 4.5 مݨ ساݙے نوتک اچ ریٹ چلدا پیا کلے دا۔ جی ہاں، جی ہاں۔ 4.5 مݨ۔ ݙیکھ تہاݙے کول پتہ نہیں کیا ریٹ چلدا پیا ہے۔ جیڑھا ریٹ ہووے یار ساکوں ݙسائی ݙیوائے، ساݙے کول اے ریٹ چلدا پیا ہے۔ ساکوں پتہ لڳ ونڄے کہ نہیں اساں زیادہ تاں نہ ریٹ ݙیندے پئے۔ ساݙے کول موسم دی صورت حال، فی الحال تاں موسم ساݙے کول صاف ہے۔ 18 تاریخ، 18 تاریخ ہے نا؟ 18 تاریخ بالکل ݙینہہ نکلا ہویا ہے۔ ایں ریڑھی تے بیرنگ ہی پوا چا۔ سارے جمپ لڳدے۔ اتھاں تیݙی ریڑھی تے جمپ علیحدہ لڳ ڳیا۔ اے کیا چکر ہے؟ موسم دا اڳاں کوئی پتہ ہی وی؟ موسم چار ݙینہہ کلیئر ہے۔ اچھا۔ چار ݙینہاں توں بعد وت ݙیکھسوں ݙکھاں۔ اڄ میں سویرے ݙٹھا ہے، درجہ حرارت ہا وی 21 ہئی۔ اچھا۔ 21، 22 درجہ حرارت ہے سویرے دا۔ بارش دے چانس؟ بارش دے چانس کونی۔ اچھا۔ ذرا وی۔ چار ݙینہہ تاں موسم کلیئر ہے، ترے ݙینہہ وت ݙکھاں ݙیکھسوں۔ کݨک وت ہتھ کپیندا پیاں یا کٹر تے؟ کݨک شعیب بھائی میں کپویندا پیاں کٹر تے، تے ہتھ دے اتے ساکوں پوندی ہے مہانگی۔ اچھا۔ کیونکہ 4.5 مݨ توں ہے کلہ۔ اچھا۔ تے کٹر کپیندا ودے، 50 کلو کٹر والا گھندا ہے تے 50 کلو لیبر گھندی جیڑھی اوندی بنائی کر ݙیندی۔ تے کݨک ساری کھڑاوی ہے؟ ہاں، میری کݨک ڈھٹھی کونی۔ اچھا۔ میری کݨک ساری کھڑاوی۔ ایکوں میرے کول کل لڳی رہی ریپر، لیکن صحیح نہیں۔ صحیح نہیں۔ اصل بارش آ ڳئی۔ نہیں، اے پرسوں دی کپی پئی ہے۔ پرسوں دی؟ جی ہاں۔ توں وی ریپر لواویں ہا، لیکن تیری کݨک ڈھٹھی ہوئی ہے۔ تے یار ساکوں نا لائک شائک اچ ݙسیسو کہ بھئی اساں میں ویڈیو چلیساں اڳوں تے ایویں لائیو چلیساں، یعنی کہ تے اگر اے یعنی کہ تہاکوں سارا میرا ماحول اچھا لڳے تاں میکوں کمنٹس لازمی کریسو کہ بھئی تیرا اے ماحول ٹھیک ہے نہیں، یا او پہلے والا ماحول ٹھیک ہے، کلپ اے تساں میکوں سارا ݙسیسو کہ تاکہ میں اڳاں واسطے ایویں فضول ویڈیو بݨا بݨا نہ چاڑھی رہواں۔ ݙسیسو کہ بھئی ویڈیو ٹھیک ہے یار، ایویں ماحول بندہ ݙکھا گھندا، گپ شپ لڳ ویندی ہے نال، یعنی کہ نا بندہ تہاکوں اپݨا علاقہ ݙکھا گھندا ہے۔ تے اتھوں دے حالات، موسم دے حالات تھی ڳئے، کݨک دے بارے بندہ نا ݙسا سڳدے۔ لیکن جیڑھی ساݙی پنجارو ہے، ایندی رفتار بڑی سست ہے۔ ایکوں میں آہدے رہیاں بھئی ایکوں پولیو دے قطرے پلوا، جݙاں ایندا ٹائم ہے، پولیو دے قطرے کݙاں وی نہیں پلائے، طاقت مڑی ہوندی ہے کون۔ طاقت ٻہوں ہی ایندے وچ، اتے سٹوا۔ ٻیا ہک میکوں لڳدا کرونا دے جھٹکا لڳا ہویا ہے، کرونا وائرس دا۔ کیا حال ہے منشاد؟ کݨک وت کپیندا پئیں میݙی؟ ٹھیک ہے۔ بھائی جان محترم، اساں اپݨے بور دے اتے پہنچ چکے ہیں تے ہݨ تھوڑی دیر تک اساں گھاہ کپیسوں، تہاکوں او ݙکھیسوں اساں گھاہ کیویں کپیندے ہیں۔ تے بعد تہاکوں لوڈنگ دا طریقہ سمجھیسوں بھئی ریڑھی دے اتے اساں گھاہ لوڈ کیویں کریندے ہیں۔ اور اس توں بعد بھوں چاوݨا ہے، بھوں اساں کونی چاوݨا، اڳے اساں بھوں وی نال چیندے رہنے۔ یعنی کہ پہلے گھاہ کپیندے ہیں، گھاہ کپ کے برسیم تے جھوڈول کپ کے ایکوں مکس کر کے ریڑھی تے لوڈ کریندے ہیں۔ بعد پروں ساݙی بݨی پئی ہے بھوں والی دھڑ، اتوں آندے ہیں ݙو پرنیاں بھوں دیاں چیندے ہیں، بھوں دیاں ݙو پرنیاں چا کے بعد اساں آپ لوڈ کریندے ہیں ریڑھی دے اتے۔ تے ہݨ ݙکھاں اڄ تاں بھوں خیر کونی، اڄ صرف گھاہ ہے۔ بس اساں ہݨ اے گھاہ کپیسوں تھوڑی دیر تک، وت ایکوں گھاہ کوں لوڈ کریسوں تے وت گھر والے پاسے روانہ تھی ویسوں۔ کل ساݙے کول زبردست بارش آئی ہے، اڄ کݨک کپݨ کوئی کونی آیا۔ گھاہ سارا برسیم ساری ڈھٹھی پئی ہے، لیکن وت ہی اساں گزارا کریسوں۔ ہاں، مال تاں اساں بھکھ مارنا نہیں۔ جو بھائی، جیڑھی ہے چنڳی گندی، اے برسیم۔ تہاکوں میں اپݨا علاقہ سارا ݙکھا ݙیاں۔ اے ساݙا علاقہ جی، ساݙا ایکوں سݙیندن جول کھوہ۔ اے ساݙا جول کھوہ ہے جی۔ اتھاں ساݙا رقبہ ہے تقریباً 3 کلے ساݙا رقبہ ہے اتھاں جول کھوہ تے۔ اور نال ہی ساݙا اڳلی سائیڈ دے اتے، اتھاں کوں اتھاں ویڈیو چ ݙکھاواں، اتھاں تہاکوں نظر آسی۔ اے جیڑھا راہ ویندا پئے، اے راہ ویندا پئے سدھا ساݙا گاندھیال تے۔ او سامݨے یعنی کہ نا سارا بھٹھا اتھاں ہے، او گاندیال سݙیندن، ایکوں جول سݙیندن۔ تقریباً اے 3 کلومیٹر ہے نال، 3 کلومیٹر نا، سوری، ترے کلاں دا فاصلہ ہے، ترے کلے یعنی کہ۔ نال ہی سارا او بور ہے، اوکوں گاندیال سݙیندن۔ اوندے تے سارا رقبہ ہے تقریباً 15 کلے رقبہ ہے اتھاں۔ تے اتھاں سارا اڈھائی ترے کلے رقبہ ہے جول تے۔ اتھاں اساں پہنچ چکے ہیں۔ ہاں، میں ہݨ تہاݙے کول تھوڑی دیر واسطے اجازت گھنساں۔ اساں گھاہ شاہ کپ گھنوں۔ جیلے گھاہ شاہ کپ گھنسوں، بعد تہاکوں اساں، جیلے میں گھاہ لوڈنگ اساں کریسوں، او تہاکوں ݙکھیساں کہ گھاہ اساں لوڈ کیویں کریندے ہیں۔ او ٹھیک ہے بات۔